إن الحمد لله نحمده ونستعينه ونستهديه ونؤمن به ونتوكل عليه. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا محمدا عبده ورسوله وصفيه من خلقه وحبيبه، خير نبي اجتباه وهدى ورحمة للعالمين أرسله. اللهم صل وسلم وبارك على هذا النبي الأمي وعلى آله وصحبه وعلى من استنى بسنته واهتدى بهديه واقتفى أثره وسار على نهجه إلى يوم الدين. وبعد، فإن أصدق الحديث كلام الله تعالى، وخير الهدي هدي سيدنا محمد صلوات ربي وسلامه عليه، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى. اللهم احفظنا من بين أيدينا ومن خلفنا وعن أيماننا وعن شمائلنا ومن فوقنا، ونعوذ بعزتك يا ربنا أن نغتال من تحتنا. وبعد، أيها الإخوة الأحباب، أيتها الأخوات الكريمات، تكلمنا في الجمعة الماضية عن هذا الرصيد الذي يجب على كل مؤمن ومؤمنة وعلى كل مسلم ومسلمة أن يكون له قسط وقدر منه، وهو التقوى. التقوى رأس المال. فكل واحد منا وصلنا إلى هذه النتيجة، أن كل واحد منا مطلوب منه قبل أن ينخرط فيما يسمى بالمسلسل العملي، قبل أن ينخرط في التنفيذ، قبل أن يأتي بالأركان، قبل أن يأتي بالفرائض، لا بد وأن يكون على قدر من مخافة الله. وأعطينا كثير من الأمثلة لا نرجع إليها. Donc la fois dernière, nous avons avancé la nécessité individuelle pour chacun d'entre nous d'avoir un minimum de la piété, de la crainte de Dieu, avant de procéder notamment à la mise en pratique, à la mise en pratique de ce que, de ce que le croyant, avant de se livrer à la pratique, notamment les 5 piliers, tout ce qui est interdit et tout ce qui est recommandé, il nous est demandé à chacun d'entre nous de travailler ce préalable, de travailler la crainte de Dieu. Et nous avons avancé un certain nombre de dires du prophète alayhi salatu wassalam et un certain nombre de versets, notamment les versets qui parlent de taqwa, et puis cet ordre divin au prophète alayhi salatu wassalam: ô prophète, crains Dieu, ya ayyuhan nabiyyu ittaqillah. لكن أيها الإخوة، هذا الدين ليس مثاليات، هذا الدين يحكمه الواقع، هذا الدين صبغته واقعية. Nous, on ne se réfère pas à une religion utopiste, une religion qui baigne comme ça et qui nage, où là il te fait nager, il te fait baigner dans des valeurs idéales, difficiles à atteindre. Sinon, ce n'est pas une religion à la portée de l'humain. Allah subhanahu wa ta'ala أعطى لنا دينا يتماشى مع فطرتنا، أعطى لنا نظاما نستطيعه ونستطيع أن نطبقه. Dieu nous a révélé une religion à notre portée. Pour cela que tout ce qui est compliqué, tout ce qui est difficile, quand on a du mal à appliquer un enseignement de Dieu, sache que soit l'enseignement n'a pas été bien transmis, notamment en matière de sens, se peut que le texte il est authentiquement transmis, voilà qu'il le sens qu'on lui a donné, c'est pas le bon. Parce qu'Allah subhanahu wa ta'ala, vous savez le respect que donne Allah subhanahu wa ta'ala à l'homme. Je ne sais pas, est-ce qu'un jour vous êtes arrêté devant ce point. Allah subhanahu wa ta'ala a mis à la disposition de l'homme sa parole, la parole de Dieu. La parole de Dieu qui est sacrée a été révélée à l'homme. Et tout ce que l'homme peut tirer comme enseignement, c'est ce qu'a voulu Dieu. Sur le plan philosophique, mais il n'y a pas respect plus que ça. Rabbil alamin, الكلام ديالو اللي ما يعرف المعنى ديالو الأصلي والأبدي والأزلي إلا الله، ومع ذلك جعله بين يدي الإنسان. غير يكون هذا الإنسان في المستوى، il faut qu'il soit à la hauteur, tout simplement. Il faut qu'il soit à la hauteur de la parole de Dieu. Et une fois qu'il est à la hauteur,
il peut interpréter le livre de Dieu. Et il peut tirer les enseignements du livre de Dieu. والعلماء كيقول لك الإنسان التمكن الأول والأساسي والرئيسي هو اللغة العربية. اللغة العربية. وكن اللي بغيت. كن اللي بغيت. لكن غير يكون عندك قوانين ديال اللغة العربية. Il faut maîtriser la langue arabe parce que Dieu a changé, a choisi cette langue. Ce n'est pas un hasard. Ce n'est pas un hasard. Parce que Dieu connaissait le français, connaissait l'anglais, connaissait le chinois. Il pouvait choisir une autre langue. Il a choisi l'arabe. Il a choisi l'arabe. Non pas pour favoriser les Arabes. Les Arabes vont aussi rendre compte, comme tout le monde. Voilà qu'il a choisi cette langue. Et bien si tu veux tirer les enseignements du Coran, du texte sacré, maîtrise l'arabe d'abord. C'est pour cela que je comprends, j'ai du mal à comprendre des gens, ils ont du mal à nous construire une phrase. Une phrase en arabe, ils disent que oui Omar, mais c'est pas possible. Et on dit Allah aider. Va apprendre l'arabe d'abord. عاد viens, on va discuter. فلذلك أيها الإخوة هذا في الحقيقة منتهى الاحترام للإنسان ومنتهى التقدير للإنسان. Le respect que Dieu a justement à cette créature qui s'appelle l'homme. L'homme a été créé par les mains de Dieu. Ce n'est pas par le verbe de Dieu uniquement. Quoique le verbe il est là. Parce que tout ce que Dieu a créé, il l'a créé par le verbe être. Soit et ainsi. يعني كن فيكون كل شيء المخلوقات خلق رب العالمين بكن إلا أنت وأنا. خلقنا الله سبحانه وتعالى فإذا سويته une fois que je l'aurai façonné ونفخت فيه من روحي et je lui ai insufflé de mon âme ou de mon esprit فقعوا له ساجدين prosternez-vous devant lui. Il s'adresse à qui? À qui? Il demande aux anges de se prosterner devant Omar al-Sfar. Omar, mon père. Yani Abouna Adam, yak. Regarde, demande aux anges de se prosterner devant cette créature. اللي هي الإنسان. فلذلك الله سبحانه وتعالى ولقد كرمنا بني آدم. Nous avons honoré les fils d'Adam. Quand nous regardons de plus près ce verset, on ne met pas au devant les convictions, la religion, la foi de Banu Adam. Banu Adam, رب العالمين هذا الخلق هذا هو اللي خلقه، هو اللي غادي يغفر له، هو اللي غادي يحاسبه، هو اللي غادي يدخلوا الجنة، هو اللي غادي يدخلوا النار. هذا الشغل رب العالمين. الشغل رب العالمين. فلذلك جاء في الأثر الإنسان بنيان الله ملعون من هدمه. L'homme est l'architecture de Dieu. Maudit celui qui l'a détruit. Tu es là au contraire de rapprocher en quelque sorte, de ramener ceux pour telle ou telle raison ont été, se sont éloignés de la voie, notamment de l'orthodoxie, de la foi, et ben tu les appelles à la foi. كما قلت الإمام الغزالي في الجمعة الماضية الإمام الغزالي on lui a posé la question celui qui ne prie pas quel est son sort? Parce que tout de suite on va dégainer on va le tuer ou là on va le massacrer ou là qu'est-ce qu'on va lui faire? L'imam al-Ghazali قال له le sort de celui qui fait pas la prière d'aller le voir et de le ramener à la mosquée. Fais ton boulot mon frère, ne te mets pas à la place de Dieu, ne distribue pas le paradis, ne fais pas entrer les gens en enfer. Si tu échappes toi à l'enfer, mais si les jeunes, si tu sauves ta peau, déjà c'est beaucoup. Ah oui, ولا العزدين. Ah oui, يعني قوا أنفسكم وأهليكم. Si tu sauves ta peau et la peau des tiens, يا خويا الحمد لله رب العالمين. Donc il t'est demandé de ramener les gens, d'expliquer aux gens, après surtout de ne pas juger les gens. Et on n'en a pas la fois dernière. Aujourd'hui, parce que cette religion est une religion réaliste. Ce n'est pas une religion idéaliste. Quoique, nous avons des idéaux. Nous avons quelque chose. Les musulmans manquent de planification, manquent de réflexion. Un autre savant ajib. Moi je ne vous crois pas. Parce que les musulmans, vous me dites qu'ils ne planifient pas. Mais ils sont ici, ils planifient pour le delà.
كيفاش تقول لي بلانيفي با؟ يعني الراجل يلا يفي ان بلان بور 2 ans, ce qu'on appelle le plan ديال يعني les cycles kitchen en économie, hein? يعني 2 ans, on va réfléchir, hein, pour 2 ans. Et puis réfléchir pour 20 ans, ce qu'on appelle Kondratiev. هذا ceux qui ont fait l'économie. Moi, je ne fais pas les kitchen et Kondratiev. Je réfléchis à la vie après la mort. Une vie éternelle. Ils sont en train de chercher ma place. Je vise bien. Qu'est-ce que je vise déjà? Je vous l'ai dit la fois dernière. Le paradis. Rien. On ne vise pas l'enfer, c'est celui qui planifie. Mais je trouve Jahannama. Alors qu'on le nom. Alors, tu es un bon, tu n'as rien compris, mon frère. Donc tu planifies tout pour atteindre le paradis. Mais quel degré du paradis? Al-Firdaus. Firdaus, akhoya. إذا سألتم الله فاسألوه. Ne sois pas modeste avec Rabbi. Quand tu me demandes à moi quelque chose, حول عليا. Ne me demande pas trop. Quand tu demandes aux autres, حول عليهم. ازهد في الدنيا يحبك الله. وازهد فيما عند الناس يحبك الناس. الصحابة قالوا لك احنا مع ربي كنا كنطلبوا الخميرة. الخميرة سي كوا الخميرة؟ كيفاش كيسموا الخميرة بالفرنساوية؟ لا لوفيور. لا لوفيور يعني غيان دو تو لا لوفيور. لو لوفان ايوا كنطلبوه ربي اطلب ربي اللي بغيت. Sois يعني ambitieux et demande ce que tu veux. ربي العالمين plus que tu lui demandes كيعجبو الحال. بنادم غير تطلب له 2 فوا واخا يكونوا ولادك في الدار الداخل واخا ولادك واخا مرتك طلب لها 2 3 فوا في لا جورني تقول لك ايوا ماشي غير حاجه صاحبي انا غير نايم شافوا تبلع عليك الباب تبلع عليك الباب. باغ كونت ربي العالمين تطلب له عاود جاء في الحديث ايها الاخوه الذين تعرفونه جميعا يا عبادي لو ان اولكم واخركم وانسكم وجنكم وقفوا وقفه رجل واحد منكم وطلبوا مني مسألتهم كل واحد طلب مسألته وأعطيت كل واحد مسألته ما نقص ذلك من ملك شيئا. الله هذا هو ربي اللي احنا كنعبدوه. نعبد إلها واحدا صرمدا قويا جبارا محيا مميتا. هذا Dieu nous dit dans ce dire sacré, c'est que tous, vous les humains, les djinns, les premiers, les derniers, vous mettez tous شحال ديال البشر شحال دابا 7 المليار وشحال غيبقى وشحال اللي جاو قبل tous et vous avez demandé tout ce que vous voulez. Vous avez demandé tout ce que vous voulez et j'ai exaucé, c'est-à-dire j'ai donné à tout le monde ce qu'ils ont demandé. Eh ben mon royaume ne sera pas affecté. إلا عطانا بتيت اكزومبل باش يبين لنا باسكو انت تي بو با كومبروندر سا. يعني كاع هاد البشر تو سو موند يزون دوموندي كل واحد واش طلب ايوا وعطا لهم رب العالمين والملك ديالو ما تحركش. يقول لك استنى باسكو انت عارف غتخدم لا بتيت تات سيت بتيت تات تي فا لا فير ترافايي وغتحرق لي فيزيبل. قال لك الا كما ينقص المخيط من البحر. هذا لمن كيقولها لذوك الناس اللي بغاو يخدموا عقلهم. قال لهم شتي المخيط هو ليغوي لا غروس ايغوي اللي كيخيطوا بها البرادع ايسينيه ماشي دي سينفت ايسينيه كبير هذا حطوا في البحر ميلو دون لا مير اي سور لو كاس كيل ابري دو لا مير غيا. هذاك الشيء اللي كينقص من ملك الله سبحانه وتعالى. ربي كريم طلبوا له اللي بغيتو. Et ne soyez pas modeste مع رب العالمين mais avec les gens soyez le. إذن إخواننا الكرام أقول أن هذا الدين الذي دعا إلى التقوى وإلى مراقبة الله سبحانه وتعالى أن يكون الله فيك أنت مع نفسك ومع الناس. اتق الله حيثما كنت. Là où tu es, crains Dieu. Là où tu es, surtout quand tu es seul. Il t'est demandé de multiplier les invocations quand tu es seul. Parce que quand tu es seul, ابن عمي, quand tu es seul, هو الحاجة اللي كانت صعيبة عليك راها سهلة عليك. كنجربوها وقلت لكم أنا تكلمت على راسي. انتم يا أنا قلت لكم انتم يا الحمد لله اللي عندي واحد الجماعة أحسن مني. Ça c'est très bien. عندي واحد الجماعة أحسن مني إيمانا وورعا وتقوى وعلما مزيان. مي أنا ملي كنكون بوحدي النفس ديالي كتغول عليا.
نفس ديال السي عبد السلام كتغول عليا. ملي كنكون معاكم انا كنحس بالايمان طالع. ما كتحسوش بالايمان طالع في الجمعه؟ راه لو كان اون فا ايماجيني اني مانومتر بحال التونسيومتر بحال الترمومتر بحال، ونديروه في الجمعه ويطلع الايمان ولا قول يا ربي دينا في هذا النيفو هذا باش انت تخرج لهيه ويضرب فيك البرد، وذاك الترمومتر هذاك لي مانومتر غادي ينزل عاود. ايوا واش هذا؟ سي كوم سا. وهذا سي عادي طبيعي، سي ليتا نورمال. هذا حنظله سان كومبانيون دو بروفيت، il est sorti مسكين، il marchait tout seul, il parlait tout seul dans les ruelles de Médine ويقول نافق حنظله نافق حنظله، حنظله est un hypocrite، حنظله est un hypocrite. هذا c'est un compagnon de prophète. Il a rencontré le meilleur des compagnons, Abu Bakr as-Siddiq. قال له يا حنظله qu'est-ce que tu dis؟ Tu n'es pas un hypocrite، لست منافقا. قال له يا أبا بكر الصديق أنا منافق. قال له كيفاش منافق؟ قال لأننا عندما نكون مع رسول الله quand on est avec le prophète et il nous parle يعني on sent un niveau de foi كيكون عندنا واحد الإيمان عالي. حنا نخرجوا une fois qu'on sort de l'assemblée du prophète عفسنا النساء درنا كذا يعني الإيمان هود. قال له إذا أنت با لو سول moi aussi je suis hypocrite. يعني حتى أنا إذا كانت هذه l'hypocrisie nous sommes deux. حتى أنا منافق. يعني je ressens la même chose. Allez, partons voir le prophète alayhi salatu wassalam. Et il va nous expliquer est-ce que c'est un état normal ou là c'est pas normal. فقالوا له يا رسول الله هذا أبو بكر الصديق حاشا أبو بكر الصديق المنافق وهذا حنظلة ايوه فنكون معك يا رسول الله quand on est avec toi on a un niveau de foi mais quand on sort ce niveau هذا on le perd. قال له مهدي c'est tout à fait normal عندكم c'est tout à fait normal. لو بقيتم على ما كنتم عليه زيد لصافحتكم الملائكة. Si vous maintenez le même niveau de foi hein, que vous avez quand vous êtes avec moi, eh ben les anges dans les rues vont serrer la main. أهلا سي عمر الحاج حمد الملائكة غيصافحونا. إننا بشر نحن بشر والذي يريد أن يحمل نفسه ما لا يحتمل هذا غيتيح في الطريق. لأن الطريق طويلة ابن عمي والقنطرة حديد. الطريق طويلة يا عمي حاول. واللي كيجري المعلم في الجريان كان عندنا عويطة في واحد الوقت ها لا تعقلوا ها يعني عارف. اما سهل غادي تنطلق بحال فيوزي في الاول يا الاخبار يجيبوا التواله الاخبار يجيبوا التواله parce qu'il t'est demandé de traverser une distance et il t'est demandé de te classer le premier mais si tu ménages pas hein ton souffle غتضيعوا في الطريق. فاللي كيبدي حنا شفنا شي واحد بداو اخويا علمناهم الصلاه سبقونا للجوامع هذاك لما راه عنده المعنى يلا بدا يصلي وضربها 180. راه منو يحيدوا لك البيرمي يا صاحبي يحيدوا لك لي بوان كاع. حاول بالسياسه وتلقاه مشى كسر التلفازه كسر الراديو حيد انترنت جاب العيب مع المراه قال المراه لا ما كاش الحجاب ديري الجلاب ودير كل شيء وكذا. يقولوا له مالك اش وقع لك ولا اني هذاك عمر الاصفر هو اللي دارنا هذا واحد قال له ذاك بل اصفر هذاك ها كتمشي البل الاصفر يا ودي مرتي انا ما عندها لا نقاب لا والو ما كسرت الراديو ما كسرت انترنت عندي الاو دي بي حتى انا كوم تو الموند وعندي يعني 4 جي ولكن كذا سددو وقاربو جو نيتوها كون جو بو انا مي جو با لا بوليس ا لا ميزون لا بوليس المرده لا باك ا لا ميزون غير يدخل الدراري فر تهربوا. اللي عنده هذا ليتا ديسبري شي لوي يحط علامات استفهام. نو سوا با ان بوليسي شي توا سيل تو بلي او كونترير. اللي كيدخل وكيعنقوها كومونسي باغ مدام اهلا اهلا الحاجين وما مش تجي دار حاج يحد مليح ثم الاولاد جايين كل واحد واللي ما جاش كتعيط لامه اروح لهنا في ايسي يا طون بيغ لا فيا. والله اخوتي انا في الحقيقه ما ادري كاين بزاف منا ماشي قلال اللي كيعيشوا هذه السعاده. ماشي سعاده هذه الولد كيخرج للمدرسه كيبوس كيرجع كيبوس كل البنت بمرات ماشي غير يرجع من المدرسه غير يرجع من الشامبران شامبرات تلقى معاك في الكولوار بابا جو تيم. مليح هذا الشيء هذا والله لا مليح
ما أدري شكون ابن تيمية ربما قال هذا الكلام أو غيره، قال لا يدخل جنة الله في السماء من لم يدخلها في الأرض. والله ما سيد لي ديال كو جو فو دي لا، والله ما دي ديال، والله مي كالكو شوز. يقول عمر مي كيش نبارل دو كوا، يعني سيرتو اللي عنده مسكين الدار شويه، سيرتو في هاد الايامات الباردين هذا، يعني وعنده البروديه ها برا البروديه لداخل، يحسن نعاونو هذا ها. فكيقول لك اخويا عمر ستي مدي لا جو نو في با، هذا اللي قال لك كاين في الدنيا جنه. Dans la vie d'ici-bas, il y a Jannah. C'est quoi le Jannah? Quand tu es dans la droiture, quand tu es dans la bonne voie, et puis tu te joues pas l'antar à la maison. T'es pas ni antar ni Tarzan, ni Zombla. T'es un homme ضعيف. سئل النبي صلى الله عليه وسلم من أحب الناس إليك يا رسول الله؟ قال عائشة. عائشة، ما قالش الدار. الدار تحت من السرجم. لازم كومبروندر انت يلا. الدار دي حنجان، يا با دي حنجان، سابيل فاطمة، عائشة، حفصة، خديجة، كاع سيدنا نسات. من أحب الناس إليك يا رسول الله؟ قال عائشة سبونتانيمون. ايوا ومن الرجال؟ أبوها. رجع ليها عاود. رجع ليها عاود. فينالمون يعني لامور تغدو عائشة. Elle est son père. Elle et son père. Ayez ce modèle, s'il vous plaît, notamment chez vous, dans les rapports à la maison. Hein? أعود أيها الإخوة. إذا كان المطلوب منا أن نكون على درجة من التقوى، فاعلموا أن هذا الدين دين واقعي، ويتعامل مع الإنسان لأنه إنسان. ما سمي الإنسان بالإنسان إلا لأنه ينسى. أيوة. وأكبر نسيان نسيه الإنسان، نسي أنه أعطى عهدا لله. وقلت لكم الآية: وإذ أخذ ربك من بني آدم من ظهورهم ذرياتهم وأشهدهم على أنفسهم ألست بربكم قالوا بلى. C'est un pacte que tu as scellé avec Rabbil Alamin. Il t'a posé la question avant même de te créer dans la vie d'ici-bas, et il t'a posé la question suivante: ne suis-je pas ton Seigneur? Ne suis-je pas votre Seigneur, en s'adressant à l'humanité? Et toute l'humanité a répondu si. Naam. ومع ذلك خلقنا. Une fois que nous sommes créés, eh ben il y a parmi nous ceux qui ont oublié, ceux qui ont rompu. Hein? Mais il ne va pas les descendre, Rabbil Alamin. Il ne va pas les éliminer. هذا الدين دين عقلاني، دين واقعي. قال لك وأتبع السيئة الحسنة تمحها. راه كل شيء اللي كنقول لكم على ود هذا الجملة. سيدي النبي il a dit 3 phrases. Ces 3 phrases nous ont été rapportées par 2 compagnons. Abu Dharr, un jour je vous parlerai de la vie de Abu Dharr. Abu Dharr, وما أدراك ما أبو ذر. Et qu'est-ce qu'il y a comme enseignement? Je vous invite à lire sa biographie. كيفاش جا؟ هو قال لك أنا كنت رابع أو خامس من أسلم. Le 4e ولا le 5e qui s'est converti. جا لمكة، شاف سيدي النبي، سلم، قال له النبي رجع القرية ديالك. Et il ne l'a pas revu jusqu'à غزوة الأحزاب. On est resté au moins 12 à 13 ans à la Mecque, plus 5 ans à Médine. قال له بقى في القرية ديالك. Reste dans ton village. هذا أبو ذر الغفاري. ما عنديش وقت باش نقول لكم في الحقيقة يعني الآخر سميتو الحياة نتاعو، لكن إن شاء الله واحد النهار. هذا جوج الصحابة أبو ذر ومعاذ بن جبل. C'est eux qui nous ont ramené ce dire du prophète. Un court dire du prophète. Un hadith court. اتق الله حيثما كنت وأتبع السيئة الحسنة تمحها وخالق الناس بخلق حسن. On laisse خالق الناس بخلق حسن حتى الجمعة الجاية إذا بقينا حيين. وأتبع السيئة الحسنة. ما معنى هذا الكلام؟ هي الواقعية. Le réalisme. بمعنى on ne va pas discuter est-ce que tu vas pécher ou là. Le prophète il le dit. C'est un état de fait comme on dit. Fais suivre une mauvaise action ou là une mauvaise œuvre, un péché, par une bonne, elle l'effacera. Donc finalement, faire des péchés, eh oui, il n'y a pas plus normal que pécher.
هذا لا تفهموا منه روحوا تعصوا رب العالمين. واش ما كتسنوني انا ولا راه كتعصوا ولا ما تسنوني انا؟ وانا كنعصي بحالكم وكنا عصاة. لو لم تذنبوا لذهب الله بكم لو لم تذنبوا لذهب الله بكم ولا بقوم آخرين يذنبون فيستغفرون فيغفر الله لهم. عندما تقول أيها الأخ أنني أذنب وتعود إلى الله، والحديث ذكرت لكم هذا الحديث، أذنب عبد ذنبا فقال ربي إني عملت ذنبا فاغفر لي، فقال الله علم عبدي أن له ربا يغفر الذنب ويأخذ بالذنب، قد غفرت لعبدي، ثم أذنب ذنبا آخر ثم آخر ثم آخر، كل مرة أشاك فوا هذا العبد هذا لو سيرفيتور يعني il pêche tout de suite عنده l'effaceur، il s'adresse à Allah سبحانه وتعالى، يا ربي j'ai péché، ربي يقول mon serviteur a su que je suis le pardonneur des péchés, je lui ai pardonné. Il l'a fait la première fois, la deuxième fois, la troisième fois, la quatrième fois. Dieu dira إلى أن قال في الرابعة فليعمل ما شاء. الحديث الصحيحين. Que mon serviteur fasse ce qu'il veut. Du moment qu'à chaque fois qu'il commet un péché, il vient me voir, c'est ce que je veux. C'est ce que je veux. احنا ولادنا في الدار ولدك كيدير مخالفة وكيجي عندك كيقول لك بابا جو غوكوني، واش غدير له؟ إذا كنت أب مسؤول، أب جنتلمان كوموندي، تقول له هادشي اللي بغيت ترجع عندي وتعترف. وإذا كنت ماشي بحال شي وحدين، لا وليدي واخا تقول ما تدخلش والله غير نسلق بابك. دوك سا سيغا غيان غيعترف لك لا بروشين فوا. هو اعترف لك غتضربوه ما اعترف لكش غتضربوه. واسال الله سبحانه وتعالى ان يهدينا سواء السبيل، واخر دعوانا ان الحمد لله رب العالمين. الله احمد وبوحدانيتي اشهد، واصلي واسلم على سيدنا محمد. واتبع السيئه الحسنه تمحها. جاء رجل الى النبي عليه الصلاه والسلام فقال له يا رسول الله أصبت حدا من حدود الله وأقيمت الصلاة، ولعل صلاة العشاء، فقال له النبي أشار له قال له بعد الصلاة، فصلى العشاء، وبعد العشاء توجه إلى الرجل، أين الرجل؟ قال له أنا يا رسول الله. قال أصليت معنا العشاء؟ قال نعم. قال فهي كفارة لك. مزيان هاد الهدايا اللي جاء رجل يا رسول الله قال له يا رسول الله هلكت تهلكت، اش درت؟ شديت واحد المرأة في السوق وعنقتها وقبلتها. ايوه سوق المدينة ماشي في وزام، غير باش تفهموا تفهموا في المدينة المنورة. ايوه قال له سيدي النبي أهي من المغيبات؟ ما معنى المغيبات؟ المرأة اللي عندها راجلها في الجهاد خصنا نحظيوها نحرصوها. قال له نعم يا رسول الله. هذا المرأة مش تشري عنده تمر في السوق في المدينة، فقال لها ادخلي عندي التمر أحسن منه، ودخلها لداخل وضمها وعنقها ودار سميتو لها المسائل هذه. فالنبي أعرض عنها، قال له ما معكش الهضرة، كيفاش مرأة راجلها راه في الجهاد انت تعدى عليها؟ مسكين مشى خرج صافي واش غيدير؟ يهيم على وجهه. واذا بقول الله سبحانه وتعالى يتنزل واقم الصلاه طرفي النهار وزلفا من الليل ان الحسنات يذهبن السيئات ذلك ذكرى للذاكرين. في النبي صافت عنده قال له جي رب العالمين نزل فيك قرآن ايوا دير الحسنات يذهبن السيئات، ما عليك والو، درتي معصيه ايوا صلي دير عمل صالح رب العالمين غادي يمحي لك داك الشيء. انا ملي كنقرا هذا الشيء في الكتب كنقول نجوت يا عمر لسه مش عمر بن الخطاب، نتكلم على راسي انا نقول لك صراحه. الاعرابي ايش هو الاعرابي تلاقى مع واحد مع ابن مسعود الله اعلم، مع ابن مسعود قال له يا ابن مسعود يا ابن عم رسول الله من سيحاسبنا غدا يوم القيامة؟
غير ما تطلبش يحاسبك شي واحد عربي ولا مسلم ولا يحاسبك بنادم، يحاسبك بنادم غيدخلك للنار. من يحاسبنا غدا يوم القيامة؟ فقال له الله، قال نجوت ورب الكعبة، أمنعت الحمد لله رب العالمين، لأن غير يحاسبني واحد كريم، غادي يحاسبني واحد كريم. أنت إذا كنت مع كريم واش تعصيه؟ والله ما تعصيه، والله ما تعصيه. أنا كنقول لكم الكلام هذا كنزيد في الإنسان الرغبة على الإقبال على الله، هذا اللي غادي يرحمك وغادي يدخلك للجنة وغادي يغفر لك. تعصيه كيفاش توقف قدامه؟ كيفاش توقف قدامه يوم القيامة؟ فهذا الكلام اللي كنقول لكم ماشي يحرض على المعصية، ce n'est pas un appel à يعني سميتو au péché, au contraire tu vas adorer Allah subhanahu wa ta'ala comme quelqu'un qui a de la pudeur vis-à-vis d'Allah subhanahu wa ta'ala, de la pudeur vis-à-vis d'Allah subhanahu wa ta'ala. والذين إذا فعلوا فاحشة يقول الله سبحانه وتعالى أو ظلموا أنفسهم ذكروا الله، ظلموا أنفسهم بمعنى بالغوا في الإسراف، ذكروا الله فاستغفروا لذنوبهم ومن يغفر الذنوب إلا الله ولم يصروا على ما فعلوا وهم يعلمون إن الله لا يغفر أن يشرك به ويغفر لمن يشاء. قل يا عبادي، قل يا محمد للعباد ديالي، والعباد هنا ماشي غير المسلمين، العباد، قل يا عبادي الذين أسرفوا. ما معنى أسرفوا؟ ils ont exagéré dans les péchés. أسرفوا. قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله. Attention, ne désespérez pas. Ne désespérez. الشيطان مرة قال الشيطان قال لهم أهلكتهم بالمعاصي فأهلكوني بالتوبة. أنا كنكون معاهم جو لي بوس يعني اسكيل كوميت دي بيشي تو سويت كيرجعوا كيتوبوا يقتلوني أنا. إذن أيها الإخوة، وهناك بسرعة ما هي المكفرات؟ Il y a quand même un mode d'emploi pratique. Nous avons vu déjà la prière, la hasanat d'une façon générale. Regardez, al-wudu, as-salat, al-mashi ila al-masajid, fait de marcher vers les mosquées, as-sawm, al-qiyam, al-umra, al-hajj, as-sadaqa, al-dhikr, as-sabr ala al-masa'ib. واحد الحديث وغنكمل به، نهديه لكم. واحد الحديث شحال مزيان وسهل وصحيح، et à la portée de tout le monde. نهدي لكم هدية ودخلوا للدار وقولوا لهم مالين الدار، يعني حتى هما راهي سون كونسيرني بذاك الحديث. من توضأ، لا، من غسل واغتسل، غسل واغتسل، ça c'est réservé à ceux qui sont mariés. اللي ما مزوجينش يغسلوه، ما عنده ما يغسل، يغسل ويصوم حتى يجيب الله التيسير. من غسل واغتسل، أيوة، وبكر وابتكر، on parle de الجمعة. من غسل يوم الجمعة واغتسل وبكر وابتكر ومشى ولم يركب. هذو مولين الوطا، هذو السمنة الجاية ما يجيبوش في الوطا، هذو تعطيو لهم الدواء. ومشى ولم يركب ودنا من الإمام، قرب الإمام، أيوة، ولم يلغو، ما دارش سميتو، ما شغل راسو بشي حاجة. كان له، اسمع مزيان أبا، اسمع مزيان، كان له بكل خطوة خطاها أجر سنة أو عبادة سنة صيامها وقيامها. واش بهذا الشيء غتدخلوا النار؟ بالله عليكم اسمعوا لي صاحبي، اللي يدخل جهنم يوم القيامة غنقول لكم غتلاقاو تما، نقول له يا المسخوط كاع هذا الشيء هذا، كاع هذه المسائل هذه غير في نهار الجمعة غسل موالين الدار وغسل معاهم انت، ايوه، ويجي بكري بكر وابتكر، ايوه، قرب من الامام وحاول توقف اللوطو بعيده باش تجي على رجليك. عندك كل جمعه، كل خطوه شاك با عباده سنه صيامها وقيامها. لذلك يوم القيامه غادي نلقاو عندنا شي اعمال
اعمال تعرف يعني دي مونطاني ديال الاعمال. فكيقول الانسان يا ربي العالمين جو n'ai pas fait tout ça. يقول لك سي غسلتها واغتسلتها. فهذه هديه لكم اخواننا الكرام. Quiconque se lave le jour du vendredi se lave, il provoque chez les siens, bien sûr, il provoque aussi, parce qu'une fois qu'il va se laver, on ne parle pas de la douche تاع الوسخ. la douche نتاع الوسخ دينا في نهار السبت وفي نهار الحد. حنا كنتكلموا على الدوش نتاع الجمعه في الصباح. هذه عندها الفقه ديالها. celui qui se lave, il fait justement laver les siens, notamment sa femme. Et puis il vient tôt à la mosquée et il se met devant dans les premières rangées et il prête l'attention. هذا رب العالمين lui donne comme équivalent de récompense pour chaque pas qu'il a fait à la mosquée, l'équivalent de l'adoration d'une année. Pour chaque pas d'une année. Jeûne et prière. C'est-à-dire il a jeûné toute l'année et il a prié toute l'année. Voilà ربكم يا جماعة. Voilà ربكم. نطلبوا الله سبحانه وتعالى يجعلنا من الذين يستمعون القول يتبعون أحسنه. قوس صغير. Tout le monde attend que Omar parle un mot de Tariq Ramadan. ياك. J'ai tout dit. في l'émission اللي فاتت نهار الاثنين. J'ai tout dit. أخواننا الكرام, raisonnons dans ce genre de problème avec la tête et pas avec les tripes. Tariq c'est notre frère. دعينا مع الجمعة اللي فاتت. Tariq Ramadan c'est notre frère. Tariq Ramadan jusqu'à preuve du contraire, il est innocent. Il n'y a pas que lui. Tout le monde. C'est la présomption d'innocence. Dans toutes les lois du monde. Et notamment dans l'islam. Tariq Ramadan c'est notre frère. Tariq Ramadan il est innocent. Jusqu'à ce que la justice, et d'ailleurs aujourd'hui il est entre les mains de la justice. Il y a une loi dans ce pays et il s'applique. J'étais en contact avec lui au téléphone régulièrement et il attendait le procès. Il a un procès. Nous demandons à ce qu'Allah subhanahu wa ta'ala le procès soit équitable. Et nous pensons que le procès sera équitable. Il a des ennemis, beaucoup d'ennemis. Il a beaucoup d'ennemis. Mais aujourd'hui, il est entre les mains de la justice. Nous faisons confiance à la justice. Et je l'ai dit. Si on n'a pas cette justice, on va faire confiance à qui? سمعتوني قلت الراجل قال لي mais qu'est-ce que dit l'islam de ça? قلت الله ما تشمتني. الاسلام l'islam. Qu'est-ce que dit la loi française? واش باغي نطبقوا علينا الاسلام ولا؟ انتم كتقول لا شرعيه لا شرعيه لا شرعيه. يا با د شرعيه ici. الشريعه هي القانون. والقانون يحمي كل واحد. cinquième point انتبهوا مزيان. هذوك البنات اللي اتهموا طارق نحن لا نصدقهن ولا نكذبهن. C'est ça le discours responsable. On ne les croit pas, mais en même temps, on n'a pas le droit de le traiter de menteuse. Qui est-ce qui va déceler la vérité et le mensonge? C'est qui? La justice. القضاء الفرنسي. إيه القضاء وعنده محامين الحمد لله. عنده محامين. أما الآن حنا نطلعوا لا مايونيز. non عمر. non il faut qu'on fasse quelque chose. واحد مسكين من باريس. مسكين شويه ما نعرف واش وقع له. طلع له شويه لا الغيلانين طلعت له قال لي عمر الو on se rencontre في le 10e commissariat في الكوميساريا ديال 10e arrondissement à Paris. Le mardi نهار وقفوا le mercredi. قلت له علاش mon frère؟ قال لي on va manifester. T'es pas au courant? Notre frère il est. قلت له عمي il est entre les mains de la police. C'est bien. Ils vont enquêter avec lui. Ils s'attendaient à ça. Et après on va voir, après on l'a mis en garde à vue. Puis la garde à vue, le juge il a estimé, est-ce que justement ou injustement, on ne peut pas commenter ce que fait la justice. Mais ce que nous demandons et ce qu'on doit faire, il a besoin de le dua. Scénario catastrophique. Omar qui aoudkoum la vérité. Scénario catastrophique. C'est-à-dire, on a condamné Tariq Ramadan. وغاديش تقوم القيامة. هذاكم غادي يعاود صافي مشينا فيها. ما تدخلش القيامة. طارق رمضان n'est pas un prophète. Ce que j'ai dit أنا لا. بشر من البشر.
بشر من البشر. احنا ندعو الله سبحانه وتعالى أنه يكون بريء، وهو بريء في نظرنا. أيوة، لكن إذا حكم عليه سنأخذ كل الدروس اللازمة. Nous tirons tous les enseignements nécessaires. هذاك اللي كيتكلم عندكم، هذا عمر اللي كيتكلم عندكم، عاملوه بهذا المقياس. ما تعبدوش البشر، عاملوه بهذا المقياس. هذا هو العدالة. هذا اللي غنقول في هذا الموضوع. وأسأل الله سبحانه وتعالى أن يحفظ أخانا، وأن يخرجه من هذه الورطة، وأن يفرج عليه ويفرج عليه. اللهم يا ربي لا تفتنه ولا تفتنا من خلاله. اللهم يا ربي اشرح صدره، اللهم أطلق لسانه، اللهم أجل الحكمة على لسانه. اللهم يا ربي أخرجه من هذه الورطة بريئا يا رب العالمين، كما أخرجت سيدنا يوسف، وكما أخرجت يعني باقي الأولياء الله الصالحين. اللهم كن له وليا ونصيرا، اللهم كن له وليا ونصيرا يا أرحم الراحمين يا رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا اغفر لنا ذنوبنا وإسرافنا في أمرنا وثبت أقدامنا وانصرنا على القوم الكافرين. لا إله إلا الله وحده لا شريك له، له الملك وله الحمد، يحيي ويميت وحي لا يموت، بيده الخير وعلى كل شيء قدير. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.